سلام كمي تخونو كبرات تخططلتي إريتريان ميديا نيتورك نلومي زدالنا زيناتات النغرب لكم بيترس من قص سليمان عثمان عبن ليديا تخل مريم منينا سنة مكتال أمنا يلوم تحسنا زيناتات وشتن وطعن كان غرب لكمينا بزي كازي بزعباتي لعلوات وتهدراوين عززتي إثيوبيا مس أبالات بيت مغري كل تقراي زكايد وركب بزملكات زقرب زلو تقراج أو زيناتات عطير تنتاني أدالينا لكم علنا أمنا يوشتها هاجر زيناتات كنسجر سلام كمي ويلكم كبرات تخططلتي إريتريان ميديا نيتورك مساهم تتأنح ليديا تغلى مرامي سنة مكتتال بإسان حموشن نحاسة عب موشبي مأكلات أديبارا زوبا قاش باركان نداقرقس زوبا دوبوبن بزتقبرن إلى لاباراتوري مرمراتات تشعت زيقاتات بكورونا فيروس تلخيفهم متصنحهم كان ترقاقت مينستر طحنا حبيروم زوم ملكافون بت فيروس زترقاقت زيقاتات شمونتا كاب موشبي مأكل أديبارا حاد دما كاب موشبي مأكل نداقرقسيوم كلهم دما أبز حالفة قرباسا منتات بفنو كاب سودان إثيوبيان زتملسو مخانم تفليت الله إذا خمزيلون كله الفيروس ترخيبهم أبزبا دوبوبا بزركب هوسبيتالات تعاقبهم حكمنا وكنكن كجبر لهم زت أنحو كل التزيقاتات حاوية من النبيتهم تفاني مالو بز مسرت أب إيرترات أغلى لقطر بكورونا فيروس زتلخفو زيقاتات كساب لومي 310 تحمشن بتحلو كل 276 كابزيهم بستجبر لهم حكمنا وكنكن حاويهم كاب هوسبيتال كفانون كله 39 دما أب هوسبيتالات تعاقبهم يركبوا مينستر دعنا إسران حموشن حاسك للتشحن إسران أبي إيرترا زهرم زلو برتوع زناب قدات أوريدو أمنو الزوا قلب بعسران سلستن حسب زواقع لعلي 56 ملم زناب ودي 10 عامت من السي كمون كلتا أجمالن حموشتا كابتن بوحيد كوسادن كله 43 هكتار حرشاد ما تدمسيسون بزي كازي حموشتا عبايتي كفرسن كله أبي هابتي قربن جاردينن كبيد عنوات كم زورده كاب ممحدارتين وزوا استرخب حبريتا ينتصر إذا كم زين كله بعسران سلستن حاسة أبي زوا ماكل ممحدار كبابي دورفو بزورده برتوع وحج سلستا عبايتي قابيونات كلتا كزنت ماين كاب سرح وصاي كون كله لعلي كلتا هكتار فرتاتن حملتن كم تدمسسك فلا تخيل الله بعسران 4 نحاسة أبي كتما أفعابتن كبابيان بزهارمه برتوع زنابون أبي 5 هكتار جرادين زلمع أقرب فرتات كمون أحملتي تدمسيسون أبنو زوبا لعلي قاش بزوقع زلو طبق زرقح زلو وزناب زرعتي أب طبق كنتات كم زركب تحبيرو أبنو زوبا لعلي قاش طبق متأنن زرقحن زلو وزناب يوقع بمهلاو زرعتي أب درجة مقساي كم زبتحي حرصوتن سمويا حرشان حبيرام بمسارة تحبريتا كرامات دونجيو كان تجمرة كاب مفارق ورح حملة جن بالسرعة أخل زناب سلز حرمن حاجز تراكترات منقستي سلز ترخبن زرعتي كم زركبة فليتوم حلف بيت صحفة مينستر حرش عبتن الزوبا أتو مأكلك ألتان إيرينا بزحبو حبريتا زاقيتا بشوعة نقطات بجمجام كاب كل 200 شمونتن كسب 510 ملم زناب كم تمزجبن طبق يغطل كم زلون قليتو طالا كحرس زتوت أنا صفحات مريت 29 هكتار كم زنبرة لعلى 28 هكتار دما بزمناون ياتاون أجباب كم تسر حز دقاساتو مأكله مشلا بلتوجن سمسمن بصفحات داوشات أفن ترتاتن دما بنوسمت أنت زريهم أبطبق درجة كم زبتحو حبيروم ناب زيناتات وصاي مس نسجر أبالات بيت مخر توكلت حزب إثيوبيا متناي تزون نوزلو زنقساقسن زنقساقسن نبرتهم بعلم بممزقاب كوميشن أنصار بالشونان سنة مقبارن فيدرال أركيبهم أبتناي رقب سنة سرعات استرخب أفنيات بيت مخري أتو تاقسي جعفو أبز سمعو مداره أتو كوميشن أب مكلخال بالشونا أدمع نتفتات كالسلاسل مسنحو تغيسو نتيا بقيسو زلو مزقبا نبرت حلفت منقستاو سرحاتن أم حدرت نبرت حزبن أبتي أنصار بالشونا زكاز زلو استحلالخك ألسي حيال مسارح مخانو أسمير اللوم نتفتات كوميشن متان كحيل أبز حلفة كل التعامتات تتصوع عن كوميشن بيت مخر توكلت حزب إثيوبيا خون أب أواج بنتصور سفيرو مهلاو زخاخر أفنيات بيت مخري الكوميشن كاب أبالات بيت مخري بزقربلو زلو حجزت حسابات عبوت سيد كم زمزقب حبيروم أفنيا بيت مخر توكلت حزب إثيوبيا أتو تاقسي جعفو أب موداتا الكوميشن زيادة وصيتاو خون كلهم زملكتهم أكالات نتزونو زلو زنقساقسن نبرت بنتصور كمزقبو التحساسيبون أب مخبار قوام إثيوبيان تأتا هزبان قدلتات سنة مقبارن شللتنتن أبل العز رأيو أزستن أولاتن استفرالي سقومتتات موسادو كوميشن بوليس فيدرال أفليتون
ዋና ኮሚሽነርቲ ኮሚሽን እንዳሻው ጣሰው ኣብ ዝሃቦ መብሪ ኣብ ቀረባ እዋን ኣብ ዝተኻየደ ገምጋምቲ ኮሚሽን ኣብ መስርሕ ምክልኻልን ምቁፅፃርን ግጭት ኮነ ኣብ እዋንቲ ዝተኸስተ ፍሽፍሽ ህዝቢ ኣብ ምርጋ ሓይሎ ኣዘዝትን ኣባላትን ዝናድ ኣበርክቶ ዝነበሮም እኳ እንተኾኑ በአንጻር ዚ ገለ ኣዘዝትን ኣባላትን ግን ጸግዕ ብመሓዝ ክንቀሳቀሱ ስለዝተረኽቡ ቀሊልን ከቢድን ስጉምትታት ተወሲድሎም ኣሎ ክብል ሓቢሩን ንሱ ብተወሳኺ ኣብ ልዕልቶም ሚኒስተር ናይቲ ሰራዊት ዘስለኹ ኣዘዝትን ኣባላትን ናይ ምስጓግ ስጉምቲ ዝተወስደሎም ኣብ ርእሲ ምዃኑ ገና ጉዳዮም ብሕጊ ይርአ ምህላው ድሕሪ ምግላጽ እቶም ጉድለታት ስነ ምግባርን ሸለልትነትን ዘርአዩ ኸኣ ከከም ክብደት ድኽመቶም ብነቐፌታ ብፎኪስን ተሪርን ናይ ጽሑፍ መጠንቀቕታ ከምኡውን ካብቲ ዝነበሮም መዝነት ንታሕቲ ሓደ ደረጃ ወሪዶም ስርሖም ክቕጽሉ ከም ዝተገብረ ኣረዲዩን ካብ ናብን ኢትዮጵያ ብዘይ ሕጋዊ መንገዲ ዝኣቱን ዝወፅን ንብረት ብዘሰክፍ ደረጃ ይዓቢ ከም ዘሎ ተገሊጹ ሚኒስትሪ ኣታዊታት ኢትዮጵያ ካብ 3 ክሳብ 20 ነሓሰ ጥራይ ልዕሊ 129 ሚልዮን ብር ዝግመቱ ዝተፈላለዩ ዘይ ሕጋውያን ኣቑሑ ገንዘብን ከምኡውን ግብሪ ብምድንጋር ዝተረኸበ ንብረት ናብ መንግስቲ ኣታዊ ከም ዝተገብረ ኣፍሊጡ ብመሰረት መግለጽቲ ሚኒስትሪ ካብ መንጎቶም ዝተሃገሩ 449,700 ዶላር ኣሜሪካ بمسمر حمرة أستات 46 مليون بر زواجو 23 كيلو ورق خا بأهجرام معروفة نفرتي بولي أبيلو نابوت أي كسجروز تتحزو يركبوهم بزي كازي زي تفلاليو ناي إلكترونيكس أخو كداونتي موتور سايكلات نبرت وسيخكا زي تفلالي أطوار مستقايتو حشيش ناي تباغا أخوت بشن بتحت هاجر زاتو تشكركرتي كالوتن نحق جمرك بمتحس كزواورو أب تحت قيد معلم منستري أتاويتات إثيوبيا حبير اللون أب إثيوبيا كل الأمحارة زوام محدار بهرسب أورومو كبابي أرطوما فارسي مس عبالات أونك شني بستخايدة تقسي 3 سبات كم تقتلو أما حدارة الزوبا أحمد حسن نريد دمت أمريكا قليتون أتي تقسي زحالف عربي كم استخايدن كلتا عبالات أونك شنين حدا عبال بوليسن كم زموتن كلتا عبالات شنيون كم استمارقون زحبر اتام حداري تجمرن ناي سلام الرقات سراح أحيلو كم زغط القليتون بزعباز قداي بوغن أونك شني زتوها بمجلس إعلان أونك شني كاب ودب أونك زتفنجله وتهدرو حيلو خينو أبي إثيوبيا زي مرقا نمسفان كم سرح بوغن منغستي إثيوبيا زخصصيون قدامي منستر إثيوبيا دكتور أبي أحمد بعسران حموشن نحسه مس قدامي منستر سودان عبد الله حمدوك كاب سودان تزراريبو نايسرح عدت نمقبار سودان زاتو قدامي منستر أبي أحمد ኢትዮጵያን ሱዳንን ምስ ዲጋ አባይን ናይዶብ ጉዳያትን ዘለውን ምስ ሓብ ዘተ ዝፍትሑ እዮም ኢሎም ቀዳማይ ሚኒስትር ሐመዶክ በወገኑ ኣብ መንጎ ክልቴን ሃገራት ዘሎ ርክብ ናብ ዝሓሸ ደረጃ ክብን ምባል ከም ዝሰርሑ ሓቢሮም ኢትዮጵያን ሱዳንን በጉዳይቲ ንፈለግኒል በመዕጋት ኣብ ኢትዮጵያ ስራሕ ዘሎ ዲጋ ብዝምልከት ከም ዝተሳሓባን ንምፍትሑ ብዙሕ ዘተ ኣካይደን እኳ እንተኾና ኣብ ምሉእ ስምምዕ ግን ኣይበጽሓን مسرح زي ديغا نإثيوبيان جبسن يسحبن كم زلوا يفلت قدامي منستر السودان عبد الله حمدوك اب السودان بإسران حمشن حسن حتير ساعات مبصح مسزكايده منستر قدايت وصا أمريكا مايك بامبيو تزراريبو اتزتك قطاون كفوتن منبارو زحبره قدامي منستر حمدوك سودان كاب مزغب زرزر دغفت اشبرت تسرزلو منقد عملكيتومون كم استزراربو حبيرون سودان عب شحنت شاعت 200 ساعات مرحله القاعده نزنبره عثمان بن لادن اب هاجرات دحر معقابه بامريكا اب زرزر ناشبرت زدغفه هاجرات اتيا زلا እዚ ጥራይ ዘይኮነ ኣብ ልዕሊያ ዝተፈላልየ ማዕቀቡን ተነቢሩላኩም ዘላ ይፍለጥ በዚ ድማ ነዚ ጉዳይ ንምፍታሕ ምስ ኣሜሪካ ዘለዋ ርክብ ከተማ ሓይሽ ከም ትጽዕር ዝተፈላልየ ተንተንተ ይሕብሩን ن30 ዓመታት ንሱዳን ዝመርሐ ፕሬዚደንት ዑመር ሐሰን አልበሽር በህዝባዊ ተቃውሞ ዓሚ ካብ ስልጣኑ ድሕሪ ምእላዩ ርክብ ሱዳንን ኣሜሪካን እናተማሓየሸ ከም ዝመጸ ይግለጽ ዝኸበርኩም ተኸታተልቲ ኤርትሪያን ሚዲያ ኔትወርክ ኣብዚ ብምቕጻል ድማ ሓደ ዜና ብዝምልከት ምስ ኣቶ ሳምሶን ሃይለ ኣብ ዜና ወጻኢ ንነዊሕ ዓመታት ዝሰርሐ ጋዜጠኛ ሓጺር ትንታነ ክንገብር ኢና ሳምሶን ይغنيلنا ኣብዚ ዝቀረባ እዋን ቤት ምኽሪ ጸጥታ ክልል ትግራይ ምስ ላዕሎት ኣዘዝቲ ሰራዊት ኢትዮጵያ ርክብ ከም ዘካየደ ብክልተ ዓይነት ዜና ሰሚዕና ነርና ብመደበራት ቴሌቪዥን ትግራይ ነቲ ምርጫ ብዝምልከት ንውሕስነት ናይቲ ምርጫ ብዝምልከት ከም ዝነበረት ርክብ ተገሊጹ ኣብ ቴሌቪዥን ኢትዮጵያ ግን ንሱ ከም ዘይኮነን ንጸጥታ ብዝምልከት ብሓፈሻ ካልእ ምዃኑ ዘረባ ነይሩ ኣይናዩ ቁኑዕ ስለምታይ ከም ነይሩ ዜናታት ሓራይ እዚ ትብሎ ዘለኻ ብ22 ነሐሴ ዝተኻየደ እዩ እቲ ርክብ ብቐንዱ ኣብ መንጎ ቤት ምኽሪ ጸጥታ ክልል ትግራይን
እዚ ሰሜን ናይ ሰራዊት ኢትዮጵያ ናይቲ ፌደራላዊ ዲሞክራሲያዊ ሪፐብሊክ ኢትዮጵያ ዝበሃል ናይቲ ሃገር ሰራዊትን ዝተኻየደ እዩ ሰራዊት እቲ ኣብ ክልል ትግራይ ዝዓስከረ እዩ ከም ዝኾነ ናይ ኢትዮጵያ ሰራዊት መጠን ማለት እዩ ስለዚ ሕጂ እዚ ርክብ እዚ ከም ዝኽጠቕሶ ፀናሕካ ቴሌቪዥን ትግራይ ንምርጫ ብዝምልከት ከም ተመያየጠ ይገሊጽ ነይሩ ድሕሪኡ ንጽባሕይቲ ግን ኣገልግሎት ቴሌቪዥን ኢትዮጵያ ቲኢቲ ዝበሃል ልሳን ናይ ኢትዮጵያ ከም ዝጠቐሰ ግን እዚ ኣብ መንጎ ክልቲኦም ናብ መንጎ ሰራዊትን ኣብ መንጎ ቤት ምኽሪ ጸጥታ ናይቲ ክልልን ዝተኻየደ ዘተ ብቐንዱ ንሰላምን ንጸጥታን ዝምልከት ናይቲ ከባቢ ሓፈሻዊ ዕማም ናይቲ ሰራዊት እምበር ንምርጫ ዝበሃል ወይ ከኣቲ ክልል ትግራይ ከካይዱ ዝብሎ ዘሎ ምርጫ ንዑ ዝምልከት ከም ዘይኮነ ንሓላፊ ወይ ከኣ ንላዕለዋይ ኣዛዚ ናይ ሓይልታት ምክልኻል ናይ ኢትዮጵያ ጠቒሱ ዜና ሰሪሕሉ ማለት እዩ እዚ ናይ ኢትዮጵያ ቴሌቪዥን ሜጀር ጀነራል መሐመድ ተሰማ ይዝበሃል ናይ ኢንስፔክሽን ዳይሬክተር ናይ ሓይልታት ምክልኻል ኢትዮጵያ እዩ ንሱ በአካል ቀሪቡ ኣብ ቴሌቪዥን ኢትዮጵያ ከም ዝገለጸ ድሕር ኮይኑ እዚ ሰራዊት ሓይልታት ምክልኻል ናይ ኢትዮጵያ ናይ መንግስቲ ኢትዮጵያ ትካል እዩ ብመንግስቲ ኢትዮጵያ ዝምእዘዝ ንዕላማታት ናይቲ መንግስቲ ወይ ከዓ ናይቲ ኣብ ስልጣን ዝህሉ መንግስቲ ናቱ ከተግብር ዝቆመ እዩ ቀንዲ ዕላምኡ ድማ ልኡላውነት ሃገር ምኽባርን ድሕነት ህዝቢ ናይቲ ሃገር ከዓ ምሕላውን እዩ በዚ መዳይ ድማ ምስ ዝኾነት ክልል ዝተሓባበር ምዃኑ ኣብ ትግራይ ይኹን ኣብ ኦሮሚያ ይኹን ኣብ አዲስ አበባ ይኹን ኣብተን ካልኦት ዝተፈላለያ ክልላት ናይ ኢትዮጵያ ኮታስ ኣብ መላእ ሃገር ብኸምዚ ዓይነት መንገዲ ዝዋሳዕ ምዃኑ እዚ ድማ ልሙድ ስራሕ ናይቲ ሰራዊት ምዃኑ ይጠቒሱ ንሱ ኣስሚሩ ከም ዝጠቐሰ ግን እንታይ እዚ ላዕለዋይ ጀነራል ኣብቲ ንሕናን ቤት ምኽሪ ጸጥታ ናይ ክልል ትግራይን ዘካየድናዮ ዘተ ጉዳይ ምርጫ ናይ ክልል ትግራይ ዝበሃል ነገር ከም ዘይተለዓለ ብመሰረቱን ከም ጉዳይሲ ከም ዘይተለዓለን ከም ዘይተጠቕሰን ብዛዕባኡ ዘይኮነ ልሙድ ናይ ሰላምን ናይ ጸጥታን ጉዳያት ብኸመይ ክሳለጥ ከም ዘለዎ እዩ ጸቂጡ ኣተሓሳሲቡ ማለት እዩ ስለዚ በአካል ቀሪቡ እቲ ናይ ሰራዊት ናይ ኢትዮጵያ ላዕለዋይ ኣዛዚ ወይ ከዓ ሓደ ካብ ላዕለዎት ኣዘዝቲ ዝኾነ ብቴሌቪዥን ቀሪቡ ብልሳኑ ዝተዛረቦ ኣብ ኢቲቪ ስለ ዝኾነ እቲ ብቴሌቪዥን ኢትዮጵያ ዝተመሓላለፈ ዜና እዩ ቁኑዕ መወዳእትኡ ማለት እዩ ስለዚ ካብዚ ክንርድኦ ንኽእል እቲ ሰራዊት ኢትዮጵያ ነቲ ናይ ኣብ ክልል ትግራይ ክግበር ተሓሲቡ ዘሎ ምርጫ ደጊፎ ወይ ኣይደገፎን ክንብል ኣይንኽእልን ኢና ማለት እዩ ወቲ ጀነራል ከም ዝተቆሰ ሕጂ ንሕናስ ዕማምና ኣይኮነን ጉዳይ ምርጫ ናይ ሓንቲ ክልል ዕማም ናይ ሓይልታት ምክልኻል ኢትዮጵያ ኣይኮነን ኣብ ትግራይ ይኹን ኣብ ዝተፈላለየ ክልላት ናይቲ ሃገር ዝካየድ ምርጫ ንዓና ኣይምልከትን እዩ ንዓና ዝምልከት ልኡላውነት ሃገር ምኽባርን ድሕነት ናይ ህዝቢ ከዓ ምሕላውን እዩ ስለዚ ነቲ ምርጫ ዝምልከት ጉዳይ ኣይተላዓለን ንዓና ዝምልከት ኣይኮነን ደጋጊሙ ዝተቆሰ ማለት እዩ ስለዚ እቲ ብቴሌቪዥን ትግራይ ዝተመሓላለፈ ዜና ከዓ ሓሶት እዩ ውፃእ ሓሶት እዩ ክብል ጠቂስዎ ማለት እዩ ስለዚ ብኸምዚ ተረኣናዮ እቲ ዝሓይሽ መስግነካ ሳምሶም ይኹንልና ዝኸበርኩም ተኸታተልቲ ኤርትራን ሚድያ ኔትወርክ ንሕጂ ዝተዳለወ ዜናታት ውሽጥን ወፃእን ከምኡውን ሓፂር ትንታነ ዜና ኣብዚ ተዛዚሙሎ ሰላም